بسم الله الرحمن الرحيم. في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا سوليوشن كوريجي ليكزارسيس 4 d'examen SM 2019. Bon, on considère la fonction f définie par f de x est égal à racine de sinus de x plus cos de x. Première question, donner le développement limité à l'ordre 2 de f au voisinage de 0. Voilà, ندوي على البي. Donc واش نحتاجو؟ هذه هي f de x est égal à sinus de x plus cos de x. نحتاجو développement limité تاع sinus au voisinage 0 à l'ordre n égale à 2. ونحتاجو الكوس. Donc عندي à l'ordre 2 sinus de x est égal à x plus petit taux de x au carré. علاش؟ لأنه sinus هنا fonction impair. Donc عندي x ومن بعد تجي x 3. هو قالك عند 2 نحبسوه معنا. Donc هنايا l'ordre 2 لأنه x2 سيروح بالزيرو. Cos de x à l'ordre 2 est égal à 1 moins x au carré sur 2 factoriel plus le reste. Et نحتاجو aussi racine de 1 plus y au voisinage de 0 qui est égal à 1 plus y sur 2 plus y au carré sur 2 plus le reste. Voilà. Donc نبداو نشوفو الفونكسيون تاعي انا واش دار لا سوم sinus x plus cos de x. دونك نجمع sinus نجمعها مع الكوسينوس. دونك تولي عندي sinus de x plus cos de x est égal نجمع تولي عندي 1 نرتبوهم من الصغير تولي عندي 1 plus x plus ou bien moins x au carré sur 2 factoriel c'est-à-dire sur 2 plus le reste x au carré. من بعد واش نديرو الراسين. فوالا هذه هي f de x تاعي. هذه هي الفونكسيون راسين f de x راسين ندخلو منها كذا راسين. هنا واش نديرو؟ عندي ولات مكتوب على شكل راسين دو 1 بلس 1 بلس هذا نديرو شونجمون دو فاريابل تاعي نسميه y. دونك واش يولي عندي؟ تولي عندي 1 بلس y est égal à 1 plus y sur 2 moins y carré sur 8 plus le reste. Voilà. Donc نعاودو نرجعو نرومبلاسو y نرومبلاسوها بهذه. دونك تولي égal 1 plus x moins x au carré sur 2 moins x au carré sur 2 au carré sur 8 plus le reste اللي هو x au carré. دونك هنا واش نديرو؟ نحسبو ديفلوب. تولي عندي 1 عندي x sur 2 تولي عندي x plus تولي لي plus x sur 4. دونك تولي لي عندي فوالا تولي عندي x sur 2 moins x au carré sur 4 moins. دونك هنا تولي عندي x au carré بطريقة شهيرة x au carré sur 8 تولي عندي x au carré sur 8. هنا تولي عندي x au carré puissance 2 تولي x puissance 4 ما نكتبهاش هاي فوت لودر 2 نزيدو موان 2 x فوا x au carré. دونك تولي x puissance 3 ما نكتبهاش. دونك نكتب هذه كاع من هذه تبقى لي x au carré sur 8 plus le reste. دونك هنا يكونوا نحدد مع بعضهم نجمعهم تولي عندي 1 plus x sur 2. هنا عندي نضربو فوا 2 تولي لي 8 moins 2 moins 1 تولي لي moins 3 sur 8 x puissance 2 plus le reste. Et voilà. هذه هي développement limite تاع sinus de x plus cos de x au voisinage 0 l'ordre 2. On نرجع deuxième question. قالك on déduire la valeur de f' de 0. f' de 0 اسمها deuxième question. f' de 0 est égal à la valeur تاعها. هنا باش نجبدوها من الديفلوبمون ليميت احنا عندنا الفورميل دو تايلور او فوازيناج دو 0. هاي مكتوبه من هذا الشكل او فوازيناج دو 0. هاي مكتوبه f de x est égal à au voisinage de 0. معناتها عندي هذه فورميل دو تايلور يونغ au voisinage de 0 est égal à f de 0 plus x sur 1 f' de 0 etc. دونك هو قال لك f' de 0. هنا واش ندير؟ معناتها هنا نديرو بار ايدونتيفيكاسيون يعني بالتطابق. نشوفو حنايا المشتقه الاولى قال لك عطيني اف بريم دو زيرو. المشتقه الاولى سيتادير هي وين يكون اكس بويسونس 1. هذه هي اكس بويسونس 1. نروح نديرو حنايا بار ايدونتيفيكاسيون. هذه هاهي وينه مع هذه بار. معناتها عندك اكس. هنا واش عندي الفوق؟ عندي اكس سور 1 فاكتوريال دو اف بريم دو زيرو ايت ايغال اكس سور
2. هذا هو لانكوني تاعي انا. دونك نديرو بار ايدونتيفيكاسيون. واش تولي لي؟ تولي لي اف بريم دو زيرو ايت ايكال ان دومي. فوالا انا جاوب. معناتها نديرو هنا بالتطابق. تشوف المعامل الكونفيسيون اللي مضروب وقع لك اف بريم ستادير اكس. المعامل اللي مضروب هنا شكون؟ عندك اف بريم دو زيرو طابقو مع المعامل اللي مضروب بويسونس 1 سي ان دومي. دونك ان دومي ايت ايكال اف بريم دو زيرو. اي لا troisième question قال لك ديتيرميني. troisième question ديتيرميني ليكواسيون دو لا طونجونت على لا كوب سي اف. معناتها ليكواسيون دو لا طونجونت معادله المماس. حنا نعرفوا بلي معادله المماس تكون الشكل تاعها ايتيغال ايكغيك ا اكس بلس بي. نروح نرجعوا للديفلوبمون ليميت تاعي تاع الفونكسيون اف. معناتها نحبس حتى الدوغري 1. ندي ديفلوبمون ليميت حتى الدوغري 1. فوالا عندي 1 هنا يلعب الدور الان هو البي، وعندي اكس فوالا تولي عندي ايكغيك لا طونجونت يولي ايكال ايكغيك ايكال 1 بلس ان دومي اكس. هذا هو لا طونجونت ديالي اللي نخدم به. من جبتو انا نحبس هنا نرجع ديفلوبمون ليميت وتكتبها على شكل ا اكس بلس بي. ما تدي اذا كان عندي كونستانت ندي الواحد وندي او ماكسيموم دوغري 1. فوالا اي ديتيرميني سا بوزيسيون. معناتها البوزيسيون الوضعيه، معناتها الوضعيه تاعي ولا نسموها حنايا الوضع النسبي بين سي اف المنحنى تاع سي اف وبين لا طونجونت. قال لك ديتيرميني البوزيسيون تاع سي اف مع لا طونجونت بوزيسيون. كيما قلنا هذا هو لا طونجونت تاعي اسمها ا اكس. دي ا اكس بلس بي. هاي كيفاش تكتب لا طونجونت معادله المماس ولا معادله المستقيم تكتب على شكل ا اكس بلس بي. دونك انا نجي لا ديفلوبمون ليميت تاعي شوف 1 نحبس حتى الاكس ما ندي هذه كامل. هذا هو ايكغيك. نشوفوا لا بوزيسيون معناتها الوضع النسبي سيتادير نديرو اف دو اكس موان ايكغيك. كي نجيبو هذه نجيبوها منا تولي لي اف دو اكس. واش يبقى لي؟ يبقى هذه الكوتي هذه اللي تبقى لكم موان 3 سور 8 اكس او كاري. فوالا قلنا نشوفوا البوزيسيون الوضع النسبي. كي درنا اف دو اكس موان ايكغيك لقينا موان 3 سور 8 اكس او كاري. تسمى هذه بقات لي. نشوفوا الاشاره تاع هذا الفرق لو سين تاعو. حنا نشوفوا بلي اكس او كاري بوزيتيف كيلكو سوا اكس دون ار. معناتها عندي كيلكو سوا اكس دون ار on a toujours x au carré بوزيتيف. مي هي مضروبه في سكالير نيجاتيف. دونك هذه راهي نيجاتيف. مش معناتها سي اف راهي يجي تحت المنحنى y ولا لا طونجونت y او دسي. هذا سي اف او دسي تاع دلتا ولا لا طونجونت تي. لا طونجونت تاعي تي. فوالا بون لحقنا الكاتريام كيسيون. دوني لو ديفلوبمون ليميتي à l'ordre de f au voisinage. معناتها ميم كيسيون تاع 1 برك شونجي لي الفوازيناج بي سور 2. حنا نعرفو بلي فورمي دو تايلور-يونغ au voisinage x0 est égal à f de x plus x moins x0 f prime etc. حنا واش نديرو شونجمون دو فاريابل. الميثود اللي نستعملوها نديرو شونجمون دو فاريابل ندو x moins x0 نسموه t. دونك تولي عندي شونجمون دو فاريابل. واش يولي عندي كاتريام كيسيون ديفلوبمون ليميت تاع f au voisinage p sur 2. دونك شونجمون فاريابل ندو t est égal à x moins p sur 2. يعني dans ce cas p sur 2 هي ال x0. هذه واش معناتها x est égal à t plus p sur 2. فوالا دونك واش تولي عندي f de x est égal à sinus de x plus cos de x. donc est égal شونجون في بلاصة ال x نحطو t plus p sur 2. معناتها تولي عندي راسين sinus t plus p sur 2 plus cos t plus p sur 2. changement de variable. donc هنا نحسبو عندي انا نعرفو باللي sinus t plus p sur 2 est égal. donc عندي sinus t plus p sur 2 معناها خواص تاع sinus a plus b. donc est égal à cos t et cos t plus p sur 2 est égal à moins sinus t. remplacer هنايا donc تولي عندي f égal f de x هذيك تولي égal cos t moins sinus
تي. نعاودو نديرو كيما درنا في كيسيون 1. دونك ايت ايكال كوس تي عندي ديفلوبمون ليميت تاعها او فازيناج 2. دونك ايت ايكال cos t à l'ordre 1 c'est égal à 1 moins t carré sur 2 factoriel c'est 2 moins sinus t c'est à l'ordre développement limite sinus t à l'ordre 2 c'est t directement c'est moins t plus le reste t au carré. donc واش ولات عندي donc هذا نسموه y donc est égal développement limite 1 plus x est égal à l'ordre 2 donc est égal 1 plus y sur 2 moins y carré sur 8 plus le reste. Donc نرجعو هنايا ونرومبلاسو y نرومبلاسوها بالتي بهذه. donc est égal 1 plus تولي عندي moins t au carré sur 2 moins t sur 2 moins t carré sur 2 moins t au carré sur 8 plus le reste à l'ordre 2. donc est égal تولي عندي 1 هنا تولي عندك moins t sur 2 moins t au carré sur 4. voilà هنا عندي تولي عندي t au carré donc تولي لي moins t au carré sur 8. هذه ديباسي l'ordre 2 لأنه هذه كي نربعها تولي بويسونس 4 تفوت نزيد تولي بويسونس donc تولي plus le reste t puissance 4. donc est égal 1 moins t carré t sur 2 هنايا la même chose نضربو fois 2 donc تولي لي moins 3 t carré sur 8 plus le reste تاعي. فوالا هنا واش نديرو دروك كي لحقنا هذه ليطاب نعاودو نرجعو للشونجمون دو فاريابل تاعي. حنا واش من قبل واش سمينا باللي دينا باللي تي ايت ايكالا اكس موان بي سير 2. دونك نرجع هنايا واش لقيت ونرومبلاسي تي نرومبلاسيها باكس موان دونك تولي عندي اف دو اكس ايكال 1 موان في بلاصة تي تولي عندي اكس موان بي سير 2 موان 3 x moins p sur 2 puissance 2 sur 8 plus le reste تاني يولي عندي x moins p sur 2 puissance 2. et voilà développement limite à la fonction f à l'ordre 2 au voisinage p sur 2. la dernière question قال لك on déduire la valeur de f seconde p sur 2 كما درنا la même chose. واش تولي عندي حنا لحقنا لهذه donc f prime la dernière question قال لك اعطيني f prime تاع p sur 2 هذه f seconde معناتها المشتقات الزوجة. نجي انايا نجي لهذه معناتها كومباري ندير بالمطابقة par identification f prime هذه نطابقها مع اللي مضروبة هنايا مع هذه donc تولي عندي f prime p sur 2 f prime تاع p sur 2 نطابقها مع هذه. انا عندك اكس وكاري هذا مع هذا يروح دونك واش تولي لي تولي لي المشتقة الثانية عند البي سور 2 ايت ايكالا 3 سور 8 دونك تولي عندي ايت ايكال 3 سور 8. هنايا على 2 فاكتوريال وهذه راهي على 2 فاكتوريال هذه راهي على 2 فاكتوريال المشتقة الثانية على 2 فاكتوريال. نقدر نكتبها من هذا الشكل اف سكوند تاع بي سور 2 على 2 فاكتوريال مضروبة في إكس ناقص إكس زيرو أو كاري نطابقها مع هنا واش عندي هنا عندي ناقص 3 سور 8 إكس موان بي سور 2 أو كاري. دونك واش يولي هذا يروح مع هذا واش بقات لي المشتقة الثانية تاع بي سور 2 على 2 فاكتوريال إيكال موان 3 سور 8 دونك معناه هذه إيكيفالون كو المشتقة الثانية تاع بي سور 2 إيكال 2 فاكتوريال سي 2 نطلعها الفوق تولي لي موان 4 فوا تولي لي موان 12 sur 8. Et voilà. Et l'exercice terminé. Et merci.